Est-ce qu'on peut venir bien un petit ski? Walisha wana wao basi babu si shade huyu. Pia nasibisha bani. Dewajua. Dewajua. Mana zinyombe zena bazari zena songo pia zenzendo nisi zendele mbe dewajua. Wabole uwa ni zirakumana. Kesi wanu mpihe gate langu ni defete meso jenzini na mtatadao babu. Kamwe zinga vini. Na ita mmeo hata galie sukuma garu garu wa sukuma sukude meso. Kamwe zinga vini. Kwa ina kepwe tube loo vankartu juara mea zi. Bana za ule mwana nyangu. Seven. Kwa ule wana wangu, de bweni Faika na bweni mbani. Zaira. Na bweni Zaira. Faiza. Faiza. Pia wanao duwa njiza vandeo. Bana kusimia Mungu wa marisipia katina nguza mwili na maesha ndeo vani. Allah wafu na nguza mwili na maesha. Mungu wa mkeneshe wasome. Watu na wanya ule. Yele wabini. Shuri za ho. He. Dema anda katika kilo ngavi. Kilo ya kilo shirini. Na kula leo tayari hule atojua shukajaro ngowe basi inongonele hule asme ndibla katoba konvana do ho vulbre na la huna jasoni ko hunu basi ko hunu la hunu joro ngowe Yontu ni wifanye wabu, isha tungalisha umana waho, walisha zibazari zao, washa unu sibabu inti ni. Unu sibazari wani mtu wawo. Le? Njo pati, njo mjivade zao. Kwa usurunga mbaba ni zao, hapa rojo upata au. Hapa rojo upata, njo mjivade. Sisi. Mpata wani indesikia anda wampata. Indesikia anda wampata au. Indesikia anda wampata bani. Kwa usurunga mbaba ni indesikia anda ya he, afanyo ntungorude zini. Apa yang nak saya beli dia dah nuna. Kalau saya nak beli dia, boleh dia ajam pasau. Sisi. Kuku dia awak wayi kacau. Oh, sepatutnya nak beli mana? Hmm, sepatutnya nak beli mana? Agak jangan bolos saja. Oi, mana zaman dah nak jual rumah? Mana sabun tu nak tunggu?
Banda era de saba, não está jogando para jogar. Vai jogar. Não é nada. Lanto continue, na lula lanto continue, lantinho. Ainda lá o laumeia. Fizemos agora em cima com o samuri, na mesa na umuri. Tavam rimeia o, para na lau tai, para na lau nata. Fizemos o show com o nani. Lá o nini na o show com o nani, se a goni levo. Rangu jana do nani se a gomba. Mas não pensa em coisas tunga o alatar dragli. Mamãe está fazendo tudo isso. Mas o coco. Eu atendi babo. Para dar mesmo na infazango, o andar foi anfo, o arrumar o guena, na irujo, o aiti, o ajeua abe o andar só que então o manam pele guena lá com o angu na irujo na na anfo. Isso é meu naí. Na mão de fanya nas vongos angu fia. تنزيل العزيز الرحيم لتنذر قوما ما أنذر آباؤهم فهم غافلون لقد حق القول على أكثرهم فهم لا يؤمنون
وجعلنا من بين أيديهم سدا ومن خلفهم سدا فأغشيناهم فهم لا يبصرون وسواء عليهم أنذرتهم أن لم تنذرهم لا يؤمنون من اتبع ذكر وغشي الرحمن بالغيب فبشرهم بمغفرة وأجر قريب إنا نهن نهي الموتى ونكتب ما قدموا وآثارهم وكل شيء واضرب لهم مثلا أصحاب القرية إذ جاءها المرسلون إذ أرسلنا إليهم اثنين فكذبوهما فعززنا بثالث فقالوا إنا إليكم مرسلون أنتم إلا بشر مثلنا وما أنزل الرحمن من شيء إن أنتم إلا تكذبون قالوا ربنا يعلم إنا إليكم لمرسلون وما علينا إلا البلاغ المبين قالوا تطيرنا بكم لئن لم تنتهوا لنرجمنكم وليمسنكم منا عذاب أليم قالوا طائركم معكم وإن ذكرتم بل أنتم قوم مسرفون وجاء من أقصى المدينة رجل يسعى قال يا قوم اتبعوا المرسلون اتبعوا من لا يسألكم أجرا وهم مهتدون وما لي لا أعبد الذي فطرني وإليه ترجعون أتعذ من دوني آلهة إن يردني الرحمن بضر لا تغن عني شفاعتهم شيئا ولا ينقذون إني إذا لفي ضلال مبين إني آمنت بربكم فاسمعون قيل ادخلوا الجنة قال يا قوم يعلمون بما غفر لي ربي وجعلني من المكرمين وما أنزلنا على قومه من بعده من جند من السماء وما كنا منزلين إن كانت إلا صيحة واحدة يا حسرة على العباد ما يأتيهم من رسول إلا كانوا ألم يروا كم أهلكنا قبلهم من القرون أنهم إليهم لا يرجعون وإن كل لما جميع لدينا محضرون وآية لهم وجعلنا فيها جنات من نخيل وأعناب وفجرنا فيها من العيون ليأكلوا من ثمره وما عملت أيديهم أفلا يشكرون سبحان الذي خلق الأزواج كلها مما تنبت الأرض ومن أنفسهم ومما لا يعلمون وآية لهم النهار فإذا هم مظلمون والشمس تجري لمستقر لها ذلك تقدير العزيز العليم والقمر قدرناه منازل حتى لا الشمس ينبغي لها أن تدرك القمر ولا الليل سابق النهار وكل في فلك يسبحون وآية لهم أنا حملنا ذريتهم في الفلك المشحون وخلقنا لهم من مثله ما يرقبون وإن نشأ نورهم فلا صريح لهم ولا هم ينقذون إلا رحمة منا ومتاعا إلى حين وإذا قيل لهم اتقوا ما بين أيديكم وما خلفكم لعلكم ترحمون وما تأتيهم من آيات من آيات ربهم إلا كانوا عنها معرضين وإذا قيل لهم أنفقوا مما رزقكم الله قال الذين كفروا للذين آمنوا أن يطعم من لو يشاء الله أطعمه إن أنتم إلا في ضلال مبين ويقولون متى هذا الوعد إن كنتم صادقين ما ينظرون إلا صيحة واحدة فلا يستطيعون توصية ولا إلى أهلهم يرجعون ونفخ في الصور فإذا هم من الأجداث إلى ربهم ينسلون قالوا يا ويلنا من بعثنا من مرقدنا هذا ما وعد الرحمن وصدق المرسلون إن كانت إلا صيحة واحدة فإذا هم جميع لدينا محضرون فاليوم لا تظلم نفس شيئا ولا تجزون إلا ما كنتم تعملون إن أصحاب الجنة اليوم في شغل الفاقهون هم وأزواجهم في ظلال على الأرائك متكئون لهم فيها فاقهة ولهم ما يدعون
سلام قولا من رب رحيم سلام قولا من رب رحيم سلام قولا من رب رحيم وامتازوا اليوم أيها المجرمون ألم أعد إليكم يا بني آدم ألا تعبدوا الشيطان إنه لكم عدو مبين وأن اعبدوني هذا صراط مستقيم ولقد أضل منكم جبلا كثيرا أفلن تكونوا تعقلون هذه جهنم التي كنتم توعدون اصلوها اليوم بما كنتم تكفرون اليوم نهتم على أفواههم وتقلمنا أيديهم وتشهد أرجلهم بما كانوا يكسبون لتمسنا على أيهم فاستبقوا الصراط فأنا يبصرون ولو نشاء لمسحناهم على مكانتهم فما استطاعوا مضيا ولا يرجعون ومن نعمره ننقصه في الخلق أفلا يعقلون وما علمناه الشعر ما ينبغي له إن هو إلا ذكر وقرآن مبين لينذر من كان هيا ويهك القول على القائلين عملت أيدينا أنعاما فهم لها مالكون وذللناها لهم فمنها رقوب ومنها يأكلون ولهم من دونه الله آلهة لعلهم ينصرون لا يستطيعون نصرهم وهم لهم جند مضرون فلا يحزنك قولهم إنا نعلم ما يسرون وما يعلنون أولم ير الإنسان أنا خلقناه من نطفة فإذا هو خصيم مبين وضرب لنا مثلا ونسي خلقه قال من يحيي العظام وهي رميم قل يحييها التي أنشأها أول مرة وهو بكل خلق عليم الذي جعل لكم من الشجر الأخضر نارا فإذا أنتم منه توقدون أوليس الذي خلق السماوات والأرض بقادر على أن يخلق مثلهم بلى وهو الخلاق العليم إنما أمره إذا أراد شيئا أن يكون له كن فيكون فسبحان الذي بيده ملكوت كل شيء وإليه ترجعون بسم الله الرحمن الرحيم الرحمن الرحيم إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط لا ما كسبت وعليها ما اكتسبت
ربنا لا تؤاخذنا إن نسينا أو أخطأنا ربنا ولا تحمل علينا إصرا كما حملته على الذين من قبلنا ربنا ولا تحملنا ما لا طاقة لنا به واعف عنا واغفر لنا وارحمنا آمين Thank you.